عقلا تو ببے پامندہ، پہما تو ببے وانندہ، بلے بے بہت ءَ نبی ہچ دندا۔ قصہ چو اے وڑیں کہ است دو برات، یکے دہکانکاری ءَ و یکے ساربانے۔ جمبرا بستگا، چو اے موسم وڑا جمبریں اور الکاپا گوارگایا۔ دہکانکارا وتی جنینارا کسیں توار پر کو، زیبل، ماش و برنجی بیار و مردم وارتے رو آپینکیا۔ ساربانا وتی جنینارا گوانک جا، ماش و برنجا بیار و مردم وارتے و وپسی۔ مرد وجہ بلچہ و کوڈال بی شو کسیں وتی ڈگارانی سرا، ڈگارانی سرا الکاپا اور رچگیں ترد وڑا کسیں گوارگائیں۔ ڈگار ہم کسیں پریں، چکاریں۔ مرد ڈگارا مشک و مشک و مرد کستیں مشکا گرگا کوشش کنگا و وس کتی چارتے نبی، بلے چمی شانک دتا منی برات ڈگار سرا، منی برات کستیں آپینکی آئیں۔ تواری کو پلانی، او پلانی، بیا منی ڈگارا کستیں مشک کتا، بیا کستیں ڈگارا گریں۔ مرد وجہ نیاتک، تاں کہ مرد ڈگارا بو، او شو وتی مدر برات ڈگار سرا۔ ہکل و ہکل کو مردارا ٹائٹ مڑتے گوں بی، ما کہ استیں تئی براتاں دشمنی نیاں، منی ڈگار کہ استیں برگا بیتا، من ترا کہ استیں آواز داتا، بیا مشکا گریں، تو کہ استیں نیاتکگے۔ گڑا ہمشی مردا جواب ترین شی، من تئی برات نیاں، تئی براتے کہ استیں بہتاں۔ یہ، گڑا منی بہت کجیں؟ تئی بہت کوکاپا واب ہیں۔ کلندر بہتر بھی ہے، تو کوکاپا واب ہیں، ما ادا کہ استیں ذلیلاں ایراں۔ مرد وجہ ہتک لوگا و جنینا اشی پیماز و نگنے بند۔ زندگی روچ بیت۔ پیماز و نگن جنینا بست۔ ہاں کجا؟ اشی بست۔ تو بین ترا کار نہیں، من روگا ہیں کستیں بلائیں کاری ہے۔ مرد درد بات شواز شو، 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 کوکاپا دم بات چپیں وپتا۔ ہاں بات، تو ادا، اشی ما بل مانی نیایا، اشی بوریں کہ تو نیایا، ادا منی برات بات کے استیں، ادا ڈگارانی سرا آپینکی کاریں کنگائیں۔ من کسیں ذلیلاں ایرا منی ڈگارا برتا گوں من بریں۔ شی مردکا من انی نیایا، من 6 ماہ رند کسیں پتو کایاں۔ 6 ماہ رند منا صبر نبی، شی بریں انی من ترا گوشاں۔ شی من بابا انی ہرچی پتر شری بکنا، پتو تاوانی بی۔ لہذا من کسیں انی گوں تو نیایا۔ مرد جاہلی کو، باتا گو من ترا گوشتا، ذمہ وار کسیں تو وتے، باتا مرد دستارا کسیں بڈا جت و مرد ژپگ سورے آری کستیں گرابی۔ مرد بتار کو تو نیو جے تو نی جیسے۔ ہم دے بوپس 6 ماہ رند بیا، ما و کستیں ہمشی پروشاں وراں، اے ششیں ماہاں کستیں شریں وڑیا گوازینا۔ مرد وجہ چودا چین رادگ بو درت، ات وتی ہلک نزیکا چاری ہے۔ مرچی کہ استیں بادشاہ سپاہیاں اے ہلکارا کہ استیں ہر نیمگا گٹ کتا پوریا۔ گڑا واجہ چیش انتی کہ مرد ات پوجیانی کرا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں واجہ، حیریں مرچی کہ شما درست نے دا گاٹ و پریٹ ہے۔ شی بیا کہ بادشاہ جنک ہار دزی بیتا۔ مرد دل آجا بادشاہ جنک ہار دزی بیتا۔ شی منا بلے آری گونے، ای منی بختا من ار داتا بادشاہ جنک کے نہیں۔ سپاہیاں گو تو چونیں مردی کہ ترا استیں بہتر آر داتا میں آرا کشے پری چارنی۔ مردا واجہ آر چہ کتو کشے ہوتا۔ آشن چارو شما آرا بریں ہوتا۔ بادشاہ صاحب ہے کہ استیں جنکر پیش داریں بریں ہار ہمیشہ گئن۔ شو واجہ، آ شتاں۔ تا ہمودا بادشاہ کہ استیں چوشینا لوگا ہار پیدا بیان کہ گو ہار ہمیشی، ہمیں ہار جند۔ بادشاہ وی کہیں کسی استیں منی لوگا کہ استیں دزی کتا۔ اے مردا گرے بیارے۔ مرد گوشتی، واجہ ما دستگیر کتا، مرد میں دستائیں، مرد آرگ بو۔ مرد تو منی لوگ انچو مجال کہ تو سے منی لوگ دزی بگنے، گوشی، بادشاہ صاحب، من دزی نہ کتا، اے یار، منا منی بہتر داتا، گوشی، چپ کن۔ مردیا کتا، اے کستیں ہار ترا بہتر داتا، بعد مہارا کسار نہ دا، ترا کستیں ہار بخشا یار، ہر تو دزتا۔ لہذا من ترا من معاف کرنا، نہ من نے من ترا کستیں زندان دور دیاں۔ مردا چارے بابا، من یار وتی ہے نا۔ شو بادشاہ صاحب، آر وتی، اشی گرے برے بندی کنے۔ برتے وجہ۔ وقتا بلے گوشتگا نا کہ من 6 ماہ رند کا، یعنی ما ہرچی پترا بے کنا، پہ تو وبال بی، وبال ہمشی سرا شروع بیت۔ خیر وجہ مدت گزان بیتا، 6 ماہ کسے قبل بی، 6 ماہ رند بادشاہ و جنک و بادشاہ کسے جنین لوگ صفائی آتا یہ۔ اچانک ہمیں کباٹی چیرا ناگہا کسے آر درا بی، یہ مئے یار وشیں۔ اے یار کستیں آ مرد واقعی ودی بیتا، بل دوئیں یار رنگیں یاراں یکیں جنگے گا۔ اے شتن بادشاہ کرا تو چنت بادشاہ صاحب، اے بیا کہ اے مئے ہار آ نہیں، آ مرد ہار وتی بیتا، بخت اتکا نا۔ بادشاہ وجہ مردارا لوٹائیں زندانا چہ مرد ات، مردارا ہار دا ٹکری کہ استیں۔ زر و کار دا کہ اے تی استیں مے لٹ و مے زندان ملام۔ مردا وجہ شان زو، مرد شو لوگا، لوگا او نہ کنے بادشاہ جنک کہ استیں طبیعت بی کمو خراب، بادشاہ جنک کہ استیں بیمار بی، بیمار کہ بی، گڑا وجہ طبیب و حکیم درائیں ملا و کار لوٹائینگ بیتاں، ابھی طبیباں کہ استیں وس کو علاج کو اشتی وجہ مئیگی پہلے نہیں۔ ملاہاں دمو چپ کو کار کوشی، بادشاہ صاحب تئی جنکارا کہ استیں اکپالی ء گتا مردمی ہے۔ یہ چے اکپالی؟ بادشاہ ہمدا کہ استیں دماغ جا اینگو آنگو پکر جا، بادشاہ من کسی سرا ظلم و جبر نہ کتا۔ تھنا ہما مرد کہ استیں چشمہ ما مپتا مطلب گتا بند کتا و ما ہار کیس والا مرد استیں۔ بیت کت کا ہمیں مرد دلاشیں آئے درت کا۔ گڑا وجہ بادشاہ حکم دا کہ استیں، برے مردا گرے بیارے، سپاہی شتا مرد لوگا ٹک ٹک مردا را وجہ در کو۔ اتک۔ ہاں، بادشاہ ترا لوٹتا۔ پدا کہ استیں، اونا یلدا، بلکہ پدا ما ہار گاریں کر کے بادشاہ۔ ورنہ بیچارے شما بروے ما آئے گا، مرد وجہ ات بادشاہ کرا۔ ہاں، گوشی کہ بیا چو چو میں جنک بیماریں و تو میں جنک کو واسطہ دعا بکن۔ مرد چاہے منی بخت اتکا۔ بخت 6 ماہ گوستا، این کس انگا گیشتر وہد گوستا، بخت اتکا۔ مردانی کہ استیں بادشاہ کو، بادشاہ ما تی جنک کو واسطہ کہ استیں ہما شرطی دعا کنا کہ تی جنک درائے بی تو گوما سانگے بدے۔ بادشاہ کو ٹگل منی دیما چیں۔ یس کو مردی کتا کہ استیں تئی ہمیچو اوقاتیں کہ تو استیں منی جنک کہ استیں سانگا بلوٹے۔ پدا برو، نلوٹی جنک کہ منی وشی ہو جائے، بادشاہ گلیں بے عزت کو رادا۔ وہد گوزان بی انچو روچ پہ روچ جنک طبیعت روچ پہ روچ گیشتر خراب بیان بی۔ گڑا نزدیکیں ما عزیز و رشتہ دار، وزیر و گزیراں بادشاہ را مشورہ دا، بادشاہ صاحب مردا لوٹائیں، مرد کہ استیں بلکیں دعا کاں تی جنک شفائے بی، زندگی بی۔ تو استیں جنکا بدی مرچی انسانی چکے، مطلب مردمے سانگا بدی آئی را۔ گڑا بادشاہ حالتاں چہ مجبور بی، بادشاہ کہ استیں مردا را لوٹائیں۔ اور مرد شو، مرد نے دم شو پاک زمرد میں۔ علم دوار ونت دم کو قدرت اللہ بخت کہ استیں تمردی، جنک درا بی، درا بی کہ استیں بادشاہ وتی شرط مطابقا کہ استیں مرد گوما سانگ دا، سانگ دا جنک ہر چیزا برابریں، فرمان برداریں مردے، بلے جنک تو کیا ہے بھی مانی۔ ہے بشیں کہ جنک مرد ء تری عزت کو ناکو زتکانی کرا موجریں۔ وتی دیما پیش نہ داری، ای و ہمی چیز سرا کہ استیں سک کٹکایاں۔ ایشاں کہ استیں شتا مرد کرا مردارا گے او کہ ای تو تی جنینا کہ استیں سمجھائیں، ما و درآمد نہیں، مئے کرا کہ استیں تو موجر مبی۔ تو کہ استیں مئے کرا تی موجریا، جنینا بگو، استیں موجر مبی او مارا وتی دیما پیش دار۔ گڑا چیشنتی کہ جنین ء مردارا گوش، مرد جنین ء گو کہ بھئی ما ہرچی پتو آیانی واسطہ و نہ۔ خیر قصہ دیما روان کن۔ گڑا آخر باخر یہ مسئلہ چلان بی، چلان بی، گڑا سیاد وارث ہر روچی کہ استیں درو ناکوزت تریزت اور بیتاں اتکاں گوشی یا و تو استیں مارا بزیر یا وتی جنینا بزیر۔ تئی جنین کہ استیں سک موجریں۔ لہذا تو وتی جنین طلاقاں بدے۔ شما گنوکے، بادشاہی جنکے۔ اشی میں طلاقاں کہ استیں انچو بدیاں، بادشاہ منی استیں سرا سندی۔ گوشی چو مدیے، بیا ما ترا لاتیں کہ استیں توجیل گوشیں و ہما توجیلانی مطابق تو استیں برو طلاقاں بدیے۔ توجیلاں گوشی، توجیل اشیں کہ بادشاہ پلان پلان روچا باگی چیرا نشتا۔ شما بروئے ہما باغا سلامی بدے بادشاہ، تو برو بزن باغا بادشاہ سلامی بدے، بادشاہ تی سلام علیکاں و کرسی سرا تو چھیڑ دے کرسی آرا کہ استیں لگت دے، بلے کہ استیں کرسی لیٹ وراں بھی کپی بادشاہ تیش تو کہ ترا کہ استیں جان تو ہما درمیانہ کہ استیں زار گرو طلاقاں بدی۔ اینی درو مردارا بے عقلی فرمائے، ولی مردا بخت گونے۔ مرد وجہ ہمیں روچ کو مرد شو بادشاہ صاحب کہ استیں ہما ملاقاتا لوگا کہ استیں ہما بزاں کہ باغا بادشاہ کہ استیں پاد ما پاد سرائیں و کمپانی بنا کرسی جتا نشتا۔ نشتا مرد السلام علیکم و علیکم السلام، مرد چیر دا بادشاہ کرسی لگت۔ بادشاہ لیٹ ورا، لیٹ ورا، آنگو شو کپ سے گائیں کمند کو مرد گرگا۔ مرد گرگا درخت گامی ساتا دیوال کا۔ تمی دیوال چیرا کہ بادشاہ نشتا۔ بخت نہیں چا۔ بادشاہ عقل کو سپاہی یل دے مردار۔ شما انچو وقتی دا گاٹ و پریٹے دا کارے، دیوال کسے تل بیتا، کپگی بیتا۔ شما ہتکا کرسی ءَ ہمشی چیرا جتا، ایو منی زامات کسے لائقی ہے۔ ایشی کہ استیں چیشنتے کہ ہما شاہین چمی کہ ایشی اے ترکار دیتا، ہمودا دیوال کپگا بیتا، ایشی لگت مجتے، انی میں ٹپی ٹوٹی ہے، دیوالا کسے منا شچینتگا۔ بادشاہ وجہ نظرا کہ استیں زامات عزت ہنگا مستر بی۔ مستر بی و ایشو پدا وتی، ایشنتے کہ برازتک و گوارزتکانی کرا کہ بیا با ما و ای وڑ، ای وڑ کو ای وڑ بی۔ گوشی شر ایں، ما ترا دگہ شون داتے دیں۔ جی واللہ، گوشی شون داتے شنگ کہ واجہ بادشاہ وتی دربارا کہ ہردے نشتا، وزیر و گزیر، امیر مردم برابر ایں۔ تو برو سلامی بادشاہ را بدے، بادشاہ چیڑ دے کہ استیں شاماتے۔ بادشاہ زارگی کہ استیں ترا عقل و عقل کن تو استیں جنین طلاق ہمیں۔ جنک کہ بزاں سوری طلاق ہمیں۔ ہمیں وڑ کو واجہ مردا مرد شو بادشاہ دیوان سنبھیتا برابر ایں۔ گپ و رپ ایں۔ سلام علیکم، وعلیکم سلام۔ مردا کہ استیں چیر دے شہماتی، شہمات کہ استیں بیا و بلک بادشاہ تاج سرا۔ تاج کہ چکائی کپ سپاہیاں کبند کو، تاج تو کشی شپ مارے درت چکائی درا بی۔ مار کہ درت، وقتے وجہ۔ مار کہ درت بادشاہ سپاہیاں کہ کو یل دے تھانڈے قلندر شمارا میں شو دیگه مائی مار کس بھی نانی مار منی تاج تو کا پترتا۔ ما کہ استیں بوارتے نی چٹی بکتے، قسمی بکتے۔ شما اچھا صحیح نہیں، ای منی زامات لائق کی۔ ای منی زامات کہ استیں برکتیں، ایشی ہمودا چے کہ استیں مارا اڑ دیتا ہو، کہ استیں منا بچائیں تا۔ بہرحال ہمیں وڑا گڑا ای پدا شوتی مردمانی کرا ہو۔ چیاں کہ من ای وڑ کوشی واجہ تو کہ استیں مارا تو ہوں قبول ہے، جنین نوں قبول ہے، وقت ہمیں وڑا روان بی ہو۔ مرد بختا کہ استیں آؤکیں زمانگا مردار کہ استیں ہمیں علاقہ ہے بادشاہ جوڑ کو۔